جي ادا مان نالي منور علي سومرو ڇا مسئلو ٿيو آ؟ ادا مسئلو اسان جي ٿي آ اسان جي نياڻي اقصا نالي جي نظار علي محمد يونس اظهار علي اسان جي نياڻي اهي ڪير آهن نظار علي محمد يونس ٻگهيا آهن سر ٻگهيا اڇا ڪٿي ويٺا آهن؟ اهي ويٺا آهن ڦل ٻگهي جي ڳوٺ. اڇا ها اسان جي زبردستي نياڻي کي کڻي ويا آهن ۽ مان گهر ۾ موجود هيم ڪونه دڪان تي ويل هيم، منهنجي پويان گهر واري هئي، منهنجي نياڻيء کي مار ڪٽ ڪري زبردستي کڻي ويا آهن. جي. هاڻي ان کان غلط بياني ڪرائي هن کي پنو. گهڻي عمر آ توهان جي نياڻيء جي؟ تقريبن 14 14 سال عمر آ اسان جي ننڍڙيء جي. 14 سال. اسان جي ننڍڙيء جي شاديء جي عمر به ناهي. 14 سال عمر آ. جي. ان کان هاڻي هو پنهنجي ماري ڪٽي هن کي زبردستي بيان ڏيارائي اٿن. هاڻي هنن ڪٿي شادي ڪئي آ هن کي هٿ جا پني تي لکي ڏئي چون ٿا ته اها ئي جيڪا رائيٽنگ اسان ڪئي آ اها توهان پڙهي ٻڌايو اها پڙهي ڪري هن بيان ڏنو آ. جي. وس وارن کي اپيل ٿا ڪيون ته اسان سان انصاف ڪيو وڃي اسان غريب ۽ مسڪين. ٻڌو آ ته توهان به آهيو. با بلڪل بلڪل سر اسان قرآن به کڻي ويا آهيون اتي. اسان کان قرآن هنن کسي رکيو. ڪنهن ڏي قرآن کڻي ويا هئا؟ اسين کڻي ويا هئاسين محمد يونس ڏي. اهو ڪير آ محمد يونس؟ ٻگهيو. ڇا ٿئي انهن جو؟ اهو نزار جو پيء آ. اڇا. جيڪو ڇوڪرو اقصيٰ کي اغوا ڪري ويو آ. انهي جو پيء آ. انهي جو پيء آ. هاڻي توهان جو ڇا چوڻ آهي؟ سائين هاڻي اسان جو چوڻ آهي وس وارن کي اپيل آهي براء مهرباني اسان کي پنهنجي نياڻي واپس ڏني وڃي. غريب آهيون، لاچار آهيون، مجبور آهيون، اسان کي انهي قرآن تي پنهنجي نياڻي واپس ڏني وڃي. مسئلو اهو آهي ته منهنجو گهر وارو معنيٰ گهر نه هيو ڪم تي هيو منهنجي نياڻي معنيٰ زوريء زبردستي کڻي ويا آهن. ڪير کڻي ويا آهن؟ ٻگهيا آهن ادا ذات جا. جي ادي. ادا مون کي به مارين منهنجي ڇوڪريء کي به مارين زوريء معنيٰ کڻي ويا آهن هاڻي بس پنهنجي قبضي ۾ ڪري ڇڏي اٿن. ادي هاڻي توهان ڇا ٿا مطالبو ڪيو؟ ته بس اسان جو اهو ئي مطالبو آهي اسان کي پنهنجي نياڻي واپس ڏين.